سلام كمي توعلو كبرات تخطاطلتي فنواي ايري تيفين لومي قدام 29 قنبوت فرق معلتن فرقان استدالو زيناو مسنادو حيزنا لكم قريبنا لنا مساهم تصنح بيترس منكسي بقندي نطفتاتون فيلم مراحة قبطي أرمينيان كويتن يوحنا مدق سديدوم إيرتراوين نبرت أستراليان فرنسان تنبلنا تنت بالعلم عرق أبعيلوم هاجراو كوربوريشن مدهني إيرترا عبيت سرحات كمز السلاسل قليتون عبد المالي مرحى علواز فتسمى قجلة سراويت حدش جزيو بريزيدنت مساقر منقست خوين تمزيزون منقست مالي جامل كفت كوفيد 19 المقتال نغلت سوم تصنح ناي مرقات سكن فوسيلون فرنسا بشحن تشات 294 أبروان داوس تفتسمه الكت بتزاوري تراكم زنبرا عمينا بريزيدنت ريبابليك قبطي عبد الفتاح السيسي بريزيدنت ريبابليك أرمينيا أرمن ساركيسيان كومون وراس عرات هاجر كويت مشعل الأحمد الجابر بمغنيات بالمبل 3 عامات ناتنا بحزب منقستين إيرترا نيوحنا ملقت سديدوم እቶም መራሕትን ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሙሉጥዕና ንኤርትራን ህዝባን ድማ ሰላምን ብልጽግናን ድሕሪ ምምናይ ክልታዊ ዝምድናን ምትሕጋዝን ንምድንፋዕ ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ፕሬዚደንት ሪፓብሊክ ኣርሜንያ ኣርመን ሳርኪስያን ብተወሳኺ ብሓበራዊ ጻዕሪ ዝምድና ኤርትራን ኣርሜንያን ብዝበለጸ ከም ዝምዕብል ዘሎ እምንቶ ገሊጹ ኤርትራውያን ነበርቲ አውስትራሊያን ፈረንሳን ወትሮ ንኽልድሉ ዋታ ብትሕቲ ዝብል ቴማ መበል 30 ዓመት ጽምብል ናጽነት ብልዑል ማዕርግ አብዒሎም አርሲማ ስመሮም ዘዋሃደቶ ትሕዝቶ ሚካኤል ሓድጉ ከቅርቦይ ኣብ ከተማታት ሜልበርን ፐርዝን አውስትራሊያ ዝነብሩ ዜጋታት ዘካይድዎ ጽምብል ብምውላዕ ሽግ ናጽነት ትረኻው ውዕሎ ኣብ ወራር ወያነ ዝተሳተፉ መንስያት ሰልፊ ብባንዴራ ኤርትራ ዝማዕረጋ መካይን ኣብ ቀንዲ ጎደናታት ስነጥበባውን ባህላውን መደባት ከምውን بمدارات وصاتنياتات عرق ኤርትራ ደሚቁ ምንባሩ እቲ ዝበጽሐና ሓበሬታ አረዲዩ ጠቅላሊ ቆንስል ኤርትራ በአውስትራሊያ ኒውዚላንድን አቶ መሐሪ ተኸስተ ኣብ ዘስምዑ ቃል ህዝቢ ኤርትራ ነቲ ብገዛእትን ዓመስትን ዝተነፍጎ መሰሉ ንናጽነት ንምርጋጽን ሉላውነቱን ወሓስን ከቢድ መስዋዕቲ ከም ዝኸፈለ ሃገሩ ንምልማዕ ድማ ኣብ ቀጻል ጻዕርን ዕዮን ከም ዝርከብ ብምጥቃስ ብምኽንያት 24 ግንቦት ዝካየድ ጽምብላት ነዚ ዘንጸባርቕ ከም ዝኾነ ገሊጹ أبو أمبر محبر كوميرتاوان أبزوبا فيكتوريا توكيدان جنبوت بوغنو أو وشتن وطان زركب إيرتراوي نخلو زقاتو مدرخات أب حدا مسمر عاسيلو سلازمكتو وطرو تعاويتو كمزوات ستغيسو إذا سمرت زي أبز السلاسل لمعتاوي مربات هاجر زيادة كحيلن كقولحن كمزقبا أبريهم بتمساسالي إيرتراوان نبرتي كتماتات باريس نانت رينا أنجا فالنس مارسيلن ميدزن فرنسا بسلفي بانديرا إيرترا زنبل بلا مكاين كمون ناشون عبيتن زساتف كالم السنادوتات معريق نيرو أب كتما باريس أب استخايدة زنبل فتسامي قديات امباسي إيرترا أب فرنسا تو برغت باولوس بتصنعاتو حادنوتون توفاينوتون ناتسنوتو زرقاقتن زو حسن هزبي إيرترا لنايلوم الزبن زنبل 24 قنبوت أفولوين توزفون مدرخ كتنبلو مبكعو وتسيت زيحلل كالسو مخانو حبيروم هاجراو كوربوريشن مدهني إيرترا أب زحالف 30 عامت عدميو عبيتي ناي مدهن نتفتات كمز السلاسل قليتو غازتينيانا فرتنا عندهم نوانا كايد سراحتي كوربوريشن بمزراب زدالوتو زيناو تصبصاب يسعب وانا كايد سراح ناي تتكال اتو زر ولد ميكائيل مسئرين ابز قبروك على محتت عب شحن شعات 209 استمسرتن بنقصن لمدن نتفتات جميرو انا معبل زمتن هاجراو كوربوريشن مدهني إيرترام أب كلتشحن 4 نخلتشحن 300 زخون إيرتراوان برك 5 ب5 مليون استبقسر سمالو دما أب زوان زي أستات 105 مليون نافع 5 بتصح أرديوم اتتكال كاب 10 ميتاويت نتحتي وطعيتات بمقبار بوحد عقم 7 وطعيتاتن نتفتاتنا كايدم زتفالاليا عينتات مدحن كم ناي هيوت ناي مكينام ناي زلآخن زأتو النبرتن كالئن كم اون حدقاتات كسعو ناي زخولو نتفتات عدنا إلتريكن كالوتن قدد مدحن كم زأتو بمقبار أقول قلوت كم زهبار الديوم
اتتكال 55 مئتاويت كاباتاويتاتو كاب ناي مكاين مدحن كم زرخبوز تقساتو زرقوم أبز اوان زي نسرحتنياتات منقستن محبرات تقادلتن ناي قجل ناي هيوت مدحنات تاتاتيم كم زرلو بمحبار بزملكع ناي مدحن شفان زرخبوم عمتاوي أستات 400 نقفان نخفلو أب اوان نبرموت سوساشح نقفام اتموت بحدا قاس سعبا مزخون دمام 110 شح نقفا كم زخفلو ما نتصيروم تغنى بيهم دل زلنا بعبي حزنا زلنا خاني ناي هيوت مدحن كاني بذكاء المتن بوجله كاتمو حسر تبعيدي حجي ناي تقادلتي زنبري اتاتاتنا زلنا 10 تقلي شح زخونو سبات اتاتاتنا زلنا نسو قرن 400 نقفا اب عمت بمغفر كباب سوسا شح نسب خفلو مالتي بحدقات تهين خاني 110 شح خفلو مالتي نتفتاتهم زقمقمن ناي مصا مدبات زحنصصن بابالات بوردن بوننت بركن زقمه عمتاو غباي خمزلو زدقساتو زرقم مس مشارخت دما اب عمت 4 غزي يركب بمكياد نتفتاتهم كم زتسلاسلو غليصوم مشارختهم بقندو اهغراوين تكالات مدحن سلازخونام تقبالነት ዘለዎ ዓለም ለኻዊ ኣዕጋብ ስራሕ መብርካት ግድነታው ምዃኑ ብምሕባር ዳግመ መድሕን ብምእታው ኮነ ካልእ ውጥን ስራሕ ብሓባር ምንዳፍ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ኣብ ኣህጉራዊ ዕዮታት ዘለዎ ተቀባልነትን ኣፍልጦን ብቐሊል ከም ዘይግመት ኣረዲዮም ንሕና ከም ኢንሹራንስ መጠን ኣብ ኤርትራ ጥራይ ኮና ንሰርሕ ምስ ኩሉ ኢንተርናሽናል ታሽናል ስራሕ ሕጂ ከምኡ ንሰርሕ ኮልና ኸዓኒ እቲ ጉድ ጋቨርናንስ ኣሰራሕና ተቀባልነት ዘለዎ ዓለም ለኻው ዝኾነ ኣሰራሕን ስራሕን ከላለን ኣብነት ኣኼባ ምክያድ ቦርድ ክህልወና ኣለዎ ኣኼባታት ናይ ሰብር ከነካይዳለና ኩሉ ሕሳባትና ናይ ሕሳባት ናይ ኣጻፊፍና ከነቕርብ ኣለና ዋና ካየድ ስራሕ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ኣቶ ዘርኡ ወልደ ሚካኤል መወዳእታም أملا هاجر نقوح تساتفنت حزبن معزاز جنا سرحي تبين كم زلوا بمحبار 400 تاويت رايج فنزلونا هيوت مدحن ناب 15 تاويت كب مبال كم أون ناي حكمنا حرشة طروتان كالإن مدحن متتتاو كابك عندنا يمتع مدباتهم كم زخونة قليتهم ناي مسألة مدباتنا حجي زلوا نتايو أب إنفستمنت ناتولو من قدر عندنا هاني أبتي grass roots كله إذن قدم بلا خطأ أصلاً سفتنكو أبناء هيوت مدحن أبناء حرشة مدحن أبناء ميديكال مدحن أبناء بنشن مدحن أبكم تزع مسألة خونيتات أبتي حزبنا كنت قاموا لزول نزي خونيتات زي عنتي حزبي كفوتون كردون زلزله بس كلمة أنكاني أم مدحن كأتو في الأيزنا هيوت مدحن قبل زلنا من قصاص عدل كنت قاموا له لعن تحت نقول لنا تلزو سيتي ناتينا مجرش حساب لنا أب نوزبا فعبت أب محبرة وقلقلتات بحفشة مدايت عنا دما بفلاي عب قسقاس كم تمزقبا نبرت قليتهم أب زحالف الثلاثة ناتنا عمتات برك الزبالات كالات عنا كسابر حوكا بيتات كم توارد از تقصتم إيريناز توكستم نبرتي بغرباز تمارا وقلقلتات نبزركو ودرجات بتحيو كم زر حبيرم حلفت كالات تعنا إنه زباف عبت النرس أسرة أمين بوجو نزهب وزلوا أقول قلت تعنا بعينة درجان ببوان النعبين الناس فحني مت كم زلوا بمبره عبد هوسبيتال عبت استعتات وأقول قلت حكم الناس عينن كمون راجن كمبيوترن ناب كالوت كتماتات نمخاد نزنبره حالك جزيان تقاطات مختمتا كم زجور الله نتصيرون عب زحلف عمتاتنا صنت كتابة هتصانات 9 ميتاويت بزحين عب تكالت عنا زملالسا نفس صرات 9 ميتاويت عب تكالت عنا زقلا دما 7 ميتاويت كم زبصح سندات هوسبيتال لا فعبت يملكتهم بيت صحفة الرشاء بالنوزبات السنية عب تحت من نوابرو زركبا سدرا بيتات بقطبا نفسا نخخلا بزبل العلامة ليل عسران حادن شحيت قاوي تعديلون حلفا هادو هابتي انسابتي نوزبا اوتوي ارمياس مناسيني ايرينا بزهابا حبريتا بتمدب شحن كلتا 220 كلتا سدرا بيتات تتقمتي كم زخونا بمقلات تعناتن قاوي تنمحلاو قداي قرب مدهانيتن كتابتن يسرحلو كم زلا نصيروم تتقمت زخونا نبرت بقيديوم نزلنا حدا ورحي عدمه زلوان قاوي تزدل اتالاليان كنكن ناغبرو ناب تزدل درجه نمبصح من نوابروم بمحياش كم سرحو الرقاقيصوم
ኣብ 17 ምሕዳራት ካቢ ንኡስ ዞባ እምኒ ሓይሊ ከም ዝሰረቱ ከባቢያዊ ፀረት ብምሕያል ተመሓላለፍቲ ሕማማት ንምግታእ ሰፊሕ ጎስጓሳት ተኻይዱ ከም ውፅኢት ናይ ፃዕሪ 78 ዓድታት ኣብ ደረጃ ምሕራም ክበፅሓን ከለዋ 89 ሚእታዊት ስድራ ቤታት ተጠቀምቲ ዓይኒ ምድሪ ኮይነን ከም ዘለዋ ተገሊጹ ሓላፊ ማእከል ጥዕና ንኡስ ዞባ እምኒ ሓይሊ ነርስ በርሀ ኪዳነ ኣብ ዝሃቦ ሓበሬታ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ኣብ ምቁፅጻር ብጉድለት ከባቢያዊ ፅሬት ዝኽሰቱ ድማ ብፍላይ ብምብራኹ እቲ ዝወፀ ውጥን ብኣድማዕነት ከም ተተግበረ ሓቢሩ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ክኢላ ህዝባዊ ጥዕና መንእሰይ ኪዳነ ስፋ ብወገኑ ዓይኒ ማያት ካብ ብከላ ንምክልኻል እውን ንቑሕ ተሳትፎን ውሕሉል ተጠቃምነትን ከም ዘድሊ ኣገንዚቡ ኣካይድ ስራሕ ንኡስ ዞባ እምኒ ሓይሊ ወይዘሮ ትርሓስ ፈቃዱ ድማ ተበፂሑ ዘሎ ደረጃ ክዕቀብን ኣብ መስርሕ ዘሎ ዓድታት ከም ዘርክባ ንምግባርን ኣመሓደርቲ ከባቢ ብውህደት ክሰርሑ ኣዘኻኺራ ዝኸበርኩም ተኸታተልቲ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪ ሃገራዊ ዜናታት ኣብ ማሊ ዕለዋ ናይ ዝፈፀመ ጉጅለ ሰራዊት መራሒ ኮሎኔል ኣስሚ ጎታ ከም ፕሬዚደንት መሰጋገሪ መንግስቲ ኮይኑ ከገልግል ቋማዊ ቤት ፍርዲ ሃገር ኣጽዲቑ ኣብ መሪሕነት መሰጋገሪ መንግስቲ ንዝተፈጥረ ሃጓፍ ንምሽፋን ኮሎኔል ኣስሚ ጎታ ከም ጊዜያዊ ፕሬዚደንት ኮይኑ ከም ተመዘዘዩ ቋማዊ ቤት ፍርዲ ሃገር ሓቢሩ ዘሎ ፕሬዚደንት ባህ ንዳውን ቀዳማይ ሚኒስትር ምኽታር ዖንን ንዝተዋሃቦም ዕማም ካብ ምትግባር ከም ዝበኸሩ ዝኸሰሰቲ ጉጅለ ب24 ግንቦት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወምን ድሕሪ ሳልስቲ ካብ ስልጣን ከም ተኣልዩን ምግላጹ ይዝከር ሕብረት ኣፍሪካን ሕብራት ሃገራትን ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለጺ ነቲ ኣብ ማሊ ዝተኻየደ ዕልዋ ብምኹናን እገራታት ከጽንዑ ከም ዝኽእሉ ምጥንቃቖም ይፍለጥ መንግስቲ ማሌዥያ ብልዑል ናህሪ ንዝዓረገ መልከፍቲ ኮቪድ-19 ንምግታእ ንክልተ ሰሙን ዝጸንዕ ተሪር ናይ ምንቅስቓስ እገዳ ወሲኑ በቲ ካብ 1 ክሳብ 14 ሰነ ተግባራዊ ከም ዝኸውን ዝተገልጸ ስጉምትታት እንትርፎ ኣብ ቁጠባን ቀረብ ኣገልግሎታትን ወሰንቲ ዝኾኑ ጽላታት ካልእ ኩሉ ማሕበራውን ቁጠባውን ንጥፈታት ደው ክብል እዩ መንግስቲ ማሌዥያ ወሲኑ ዘሎ ጠንቂ ናይቲ ልዑል ወሰኺ ሓድሽ መልከፍቲ ዒድ ኣልፈጥር ንምጽምባል ዝተገብረ ምትእኻብን ምንቅስቓስ ዜጋታት ካብን ናብን ምዃን እዮም ሰመዚ ጥዕና ማሌዥያ ዝሕብሩ ዘለዉ ኣብ ማሌዥያ ን4 ተኸታታሊ መዓልታት ልዕሊ 8200 ሓድሽ መልከፍቲ ከም ተመዝገበ ዝጠቐሱ ጸብጸባት እዚ ንጠቕላላ ቁፅሪ መልከፍቲ ናብ ልዕሊ 550,000 ክብ ከም ዘበሎ ይሕብሩ ፈረንሳ ኣብ 1994 ኣብ ሩዋንዳ ኣብ ዝተፈጸመ ህልቂት ብተዘዋዋሪ ተራ ከም ዝነበራ ተኣሚና ብ27-28 ግንቦት ኣብ ሩዋንዳ ምብጻሕ ዝፈጸመ ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ሃገሩ ነቲ ንኣስታት 100 መዓልታት ዝቐጸለን ህይወት ልዕሊ 800,000 ሰባት ዝቐዘፈን ውግእ ሕድሕድ ክትገትኦ ብዘይምኽኣላ ተሓታቲት ከም ዝገብራ ኣረዲዩ እንተኾነ ግና ፕሬዚደንት ማክሮን በቲ ጉዳይ የቕሬታ ብዘይምሕታቱ ንሓያሎ ሩዋንዳውያን ኣቆጢዑሎ ፕሬዚደንት ሩዋንዳ ፖል ካጋሜ ብወገኑ ፕሬዚደንት ማክሮን የቕሬታ ክሓትት ዝግብኦ እኳ እንተኾነ ዝፈጸሞ ምብጻሕ ኣብ ምድንፋዕ ዝምድና ክልቴን ሃገራት ኣገዳሲ ተራ ከም ዝህልዎ ሓቢሩ ፈረንሳ ኣብቲ ህልቂት ኢድ ከም ዝነበራ መንግስቲ ሩዋንዳ ድሕሪ ምኽሳሱ ዲፕሎማስያዊ ዝምድና ክልቴን ሃገራት ባዕሉታ ተጸልዩ ጸኒሑ ዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድና ፈረንሳን ሩዋንዳን ንምድንፋዕ ብዕቱብ ከም ዝሰርሕ ዝገለጸ ፕሬዚደንት ማክሮን ናብታ ሃገር ሓድሽ ኣምባሳደር ከም ዝሽይም ኣፍሊጡሎ ፕሬዚደንት ማክሮን ድሕሪ 2010 ኣብ ሩዋንዳ ምብጻሕ ዘካየደ ናይ ፈለማ መራሒ ፈረንሳ ምዃን እዮም ጸብጸባት ዝጠቕሱ ብሪጣንያ ኣባል ሃገራት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ማእከላይ ባሕሪ ኣብ ዘካይድኦ ዘለዋ ወታደራዊ ልምድ እትሳተፍ ነፈርቲ ትስከም መርከብ ውግእ ልኢኻ እቲ ኣብ ማእከላይ ባሕሪ ዝካየድ ዘሎ ልምድ ኣካል ናይቲ 8 ኣዋርሒ ዝቕጽልን ባሕሪ ደቡብ ቻይና ዘጠቓልልን ጉዕዞ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ በዚ ድማ እቲ ወታደራዊ ምንቅስቓስ ናብ ቻይና ዘቐንዐ መልእኽቲ ክህልዎ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ብኣግኡ ይእምቱ ኣለዉ ንምትእትታዊ ሃገራት ምዕራብ ኣብቲ ማያዊ ኣካል ብትሪ ክትቃወሞ ዝጸንሐት ቻይና ነዚ ሓድሽ ልምድ ብዕቱብ ክትከታተሎ ከም ዝኽእል እዩ ዝግለጽ ብጂኦፖለቲካዊ ረብሓታት ምስ ቻይና ተፋሓፊሓ ዘላ ኣሜሪካ ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ተረጋጋሚ ምንቅስቓስ መራኸብ ከተካይድ ምጽንሓ ይፍለጥ
حالتات ጸጥታ ናይጄርያ ኣዛዚ ሽበራዊ ዕጡቕ ጉጅለ ቦኮ ሓራም ከም ተቐትለ ገሊጾም ኣቡበከር ሸካው ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልትታት ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ኣብ ዝርከብ ጫካታት ምስ ተኸርደነ ነፍሲ ቅትለት ከም ዝፈጽሙ እዮም ሰብ መዚ ናይጄርያ ዝሕብሩ ዘለዉ ይኹን እምበር ንቅትለት ናይ ዝኣዛዝ ዘረጋግጽ ብወገን ቦኮ ሓራም ዝተዋሃበ ሓበሬታ ዘጊት የለን ቅትለት ኣቡበከር ሸካው ንወታደራዊ ገስጋስ ቦኮ ሓራም በኣሉታ ክጸልዎ ከም ዝኽእል ምስ ኩነታት ዞባ ምዕራብ ኣፍሪቃ ቅርበት ዘሎም ተንተንቲ ይምቱ ይኹን እምበር ኣብቲ ዞባ ምስ ዳዕሽ ምትእስሳር ዘለዎም ሽበራውያን ዕጡቓት ይጫጭሑ ብምህላዎም ጸጥታዊ ኩነታት ናይቲ ከባቢ ኣብ ቀረባ ግዜ ዝመሓየሽ ከም ዘይመስል ይጥቀስ ሽበራዊ ጉጅለ ቦኮ ሓራም ካብ 2009 ኣብ ናይጄርያን ጎረቤት ሃገራትን ብዘካየዶ መጥቃዕትታትን ጭውያን ልዕሊ 30,000 ሰባት ክቕተሉ እንከለዉ ልዕሊ 3 ሚልዮን ድማ ከም ተመዛበሉ ጸብጻባት ይሕብሩ ብሰንኪ ተርእዮ ጸጥታዊ ኩነታት ናይቲ ዞባ ናብ ዝተሓተ ደረጃ ወሪዱ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ زي خبركم تخطاتلتين الساعة استدالوا زينا ومسان عدون من الزم أرسى زينا كدق ملكم مراحة الجبسي أرمينيان كويتن يوحنا مدق تسليلهم إيرتراين نبرتي أستراليان فرنسان سنبلنا تنت بالعلم معارك أبعيلهم هاجراو كوربوريشن مدحني إيرترا عبيت إسراحات كمزة سلاسة لقليتون ኣብ ማሊ መራሒ ዕልዋ ዝፈጸመ ጉጅለ ሰራዊት ሓድሽ ጊዜያዊ ፕሬዚደንት መሰጋገር መንግስቲ ኮይኑ ተመዚዙ መንግስቲ ማሌዥያ መልከፍቲ ኮቪድ-19 ንምግታእ ንክልተ ሰሙን ዝጸንዕ ናይ ምርጋጽ ስጉምቲ ወሲዱ ፈረንሳ ኣብ 1994 ኣብ ሩዋንዳ ዝተፈጸመ ህልቂት ተዘዋዋሪ ተራከም ዝነበራ ተኣሚና ብሩህ መዓልቲ